Hi hi يا جماعة، شوفوا، بالرغم ان انا عندي هذا التلفون الايفون، كلكم تعرفوه، تمام، okay، الا اني افضل هذا التلفون اللي هو ايش؟ سامسونج الترا 26، okay. هذا قيمته 1700 دولار عندنا هنا. هذا الجديد، هذا تعرفوه، تمام. هذا قيمته 1700، 1470 يورو، يعني ما يعادل مش عارفة، 1470 يورو، okay. ولكن أنا أفضل هذا، أفضل هذا دائما على القلم. شوفوا، يا سلام، دائما أنا أفضل هذا. إيش أنتم تفضلوا يا شباب؟ ترى هذا غالي، مو رخيص، والله مو رخيص. الآن كل الناس يحبوا الآيفون، على بالهم ان الايفون wow وغالي وكذا، وحتى هذا مو رخيص. هذا قيمته 1470 يورو، ما يعادل 1800 دولار. هذا 1700 دولار او يورو، ما بعرف، okay. فانتم تفضلوا هذا او هذا؟ احبكم.